راجے کہ بہ بیت گنگ، نہ مانیت، نہ مانیت، مانیت پہ ادارکے بزاں زندگ ءُ مردار۔ مروچیگیں مئے دیوان شمئے پرمہریں واہگ ءُ چاپاں دیم ءَ روان انت ءُ مئے دیوان ءَ نوک باہنداں ہوار سینئریں فنکار ہم موجود ایں۔ واجہ غلام محمد اتکگا، من گندگ نیایگ ءَ، اگاں ہمدا موجود ایں گڑا بیتیں دیوان ءَ تاکہ ما آئی ءَ بگندیں ءُ مئے نوک باہند دلجم بہ باں ءُ آنی حوصلہ افزائی بہ بی۔ مئے دیوان ءِ دیمتر ءَ بازیں فنکارے موجود ایں۔ آئی چہ پیسرا ہم، حسن، ما اے بھی گوشگ لوٹاں کہ اے دیوان ءِ تہا بازیں در ملک ءِ ہم مردم ادا موجود آں، جو اتکگ ءَ صرف ہمے واسطہ کہ آیاں مئے خوشی ءِ توکا شامل بہ باں۔ شمئی باز باز منتوار کہ شما وہد دات مارا اور ادا مئی مراگش ءِ چارگ ءَ ہم اتکے۔ او اگاں کسے دوچاپی یا ناچ ءُ صحبت کنگ لوٹی، پیڑ ہالیگ ایں۔ کسا منع نیست ایں، منت واراں۔ مئے دیمتریں فنکار شمئے دیما پیداگیں، آئی انی نوارے ہم اتکا، ودار ءِ آس ءِ ناما۔ جوانیں فنکارے، شریں فنکارے، نامداریں فنکارے۔ ما دعوت دئیگے آں عزیز دشتی ءَ، واجہ عزیز دشتی۔ درستاں پیش وتی دیوان ءِ نندوکیں مات ءُ گہاراں دیوان ءَ وش اتک گوشاں ءُ اگاں چہ من ءَ چے ردی بیت ببکش ات۔ حسنین دادا، یک راجی سوتے، ماتی سوتے، مات چتو وتی گونڈل ءَ رودینیت مزن کن، پدا ہمے چک پدا مات ءَ جست کنت۔ یک سوتے، کمو دلگوش بیتاں۔ او منی راج ءِ ورنا، تو سلامت بہ بئے۔ مات وتی چکا گوشی۔ او بچی منی بچ تاسکیں، بچی منی بچ تاسکیں۔